السلام عليكم ورحمة الله وبركاته، أهلا ومرحبا بكم شباب، معكم سكولز من جديد. بالنسبة لبرنامج كرونكس ماكس، كثير من الناس انه ما يتنصب معاهم البرنامج، وانا اضطريت افرمت ويندوز 7 على مود انصب البرنامج امامكم. شباب، مثل ما تشوفون هذا الموقع اللي خاص الكرونكس ماكس. نجي هنا على المنيو، بعدين download، بعدين تنزل للأسفل شوية، بعدين تضغط على download كمبيوتر، آخر نسخة 1.21. حمل البرنامج download، تنتظر لحد ما ينزل البرنامج عندك. طبعا شباب لازم تكون الويندوز كأنما ويندوز أصلي أو تحدث، يعني يحتاج Explorer أقل شي العاشر أو الثامن. فأنا نصبته وحدثت الويندوز، وهسه بعد يراد له أيضا تحديث. افتح البرنامج، اضغط عليه open، انتظر لحد ما يفتح. طبعا بالمناسبة تنصيبه كلش سهل، شوية مزعج في نفس الوقت. بس تحت تطلع نستل. مثل ما تشوفون شباب، طبعا قبل تنصب عندي انه محدث الويندوز ومتطابق عليه، لا قال لي yes ولا no. طبعا شباب راح اوقف عن التصوير من يخلص تنصيب. تشوفون شباب كملنا التنصيب وقلنا finish. نرجع البرنامج، نشغل البرنامج ونشوف، وخلاص اشتغل البرنامج وكل شي صار تمام يا شباب.